مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي پهرين ته مون کي اها خوشي ڪانهي ته اهو نڀاڳو لنگهو موٽي آيو آ. ٻيو ته مون کي هن کٽڪي خارش وڌائي ڇڏي آ. نڀاڳو اهو ڳوٺ جي چوراهي تي الائي ڪهڙي باري ۾ اعلان ڪندو. ڇا آهي يار اڙي ڪهڙي مخلوق آ منڍيون اٿن ئي ڪونه خالي ڌڙ ڀڄندا ٿا وڃن. توکي ڪو آسرو ڏنو هئين ڇا؟ ڪراچي مان ڪو وڳو، ڪو هار، ڪو منڊي آڻيندو؟ نه نه، مان ته ان جي لاء پريشان آهيان ته سيٺ ڌنوء ڪهڙو ڪم ڏسيو اٿس جو اڃا تائين گهر موٽي ئي ڪونه ٿو. او ڇوڪري، جيتري پريشان تون آهين نه، اوتريون اسان به آهيون. پر هاڻي هيئن ڄڳون هڻڻ سان ۽ فرش ڀرڻ سان پريشاني ختم ڪانه ٿيندي. خدا جو خوف ڪر، توکي هٿ ٿي ٻڌان. ڪوڙ جي به ڪا حد هوندي آهي. ۽ ڪراچي ۾ رلي ويچارو لالو، تون ته هتي ويٺو رڳو مکيون مارين. لالو پٽ ڪنهن جو آ؟ ڇو؟ تنهنجو ناهي ڇا؟ آهي ته منهنجو. ته پوء پڇين ڇو ٿو ته لالو ڪنهن جو پٽ آ؟ ٻاري! اڙي ڇا ٿي؟ پٺي سڙي پئي آ. پٺي سڙي پئي آ؟ ڏنئي ڇا پرائي ديڳ کي ڪلهو؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.